یوم دفاع ءِ درگت ءَ ایف سی ساؤتھ ءِ چیردستی ءَ شہید میجر جمال شیران ءِ میتگ تربت ءِ دمگ پٹان کہور ءَ مراگشے برجم۔ بریگیڈیئر عبداللہ سعید ءَ گوشتگ کہ شہید میجر جنرل یک دلیر ءُ بہادریں سپاہی بوتگ، آئی ءِ قربانی مدام گیر آرگ بنت۔ تربت ءِ دمگ پٹان کہور ءَ یوم دفاع ءِ درگت ءَ ایف سی ساؤتھ ءِ چیردستی ءَ شہید میجر جمال شیران ءِ یاتاں مراگشے برجم دارگ بوتگ۔ مراگش ءَ ایف سی بریگیڈیئر عبداللہ سعید، بریگیڈیئر I S P R شاہد احمد ءَ ہوار دمگ ءِ سیاسی راہشوناں مزنیں کساسے ءَ بہر زرتگ۔ بریگیڈیئر عبداللہ سعید ءَ گوشتگ کہ شہید میجر جنرل یک دلیر ءُ بہادریں سپاہی بوتگ، آئی ءِ قربانی مدام گیر آرگ بنت۔ دلگوش کنیں چہ کیچ ءَ سرپراز شاہ ءِ رپورٹ ءَ۔ دسمبر یوم دفاع پاکستان ءِ درگت ءَ مرچی تربت ءِ دمگ پٹان کہور ءَ پاک پوج ءِ میجر جمال شیران شہید ءِ قبر ءِ سرا پل ایر کنگ بوت ءُ سلامی دیگ بوت۔ I S P R ءِ بریگیڈیئر شاہد، احسان شاہ، گپور احمد بیزنجو، ڈاکٹر عبدالغفور، یاسر بہرام رند، حمل بلوچ، ڈی پی او کیچ نجیب اللہ پندرانی، جیلر یاسین بلوچ ءُ دگہ سیاسی ءُ چاگردی راہشون۔ اے ساعت ءَ شہید جمال شیران ءِ پت شیران سنگر ءَ وش نیوز ءَ گوں گوشت۔ قربانی اش انت کہ مئے فرض انت، ما اے ملک ءِ باشندہ، تو اے ملک ءِ واسطہ مارا آئی ءِ خدمت کنگ لوٹ۔ تو مرچی آئی ءَ قربان داتا، باندا دگرے دنت اور ما ایشی واسطہ خوش اوں۔ گویا کہ مات پتا آہانی توکا کمے رنجش کئے، لیکن شما وت گندے مرچی آئی سیلیبریشن ءَ تو اے مزنیں غنیمتے منی واسطہ، منی ملک ءِ واسطہ، منی علاقہ ءِ واسطہ ءُ خاص کر تربت ءِ واسطہ۔ تو اے ما اپریشیٹ کیں کہ آئی ءَ ہست اے قربانی دات۔ اے مراگش ءَ اسلام آباد ءَ چہ نامداری ءُ سینئر احوالکار حامد میر ءُ دگہ احوالکار ہم ساڑی اتاں۔ صحافی حامد میر ءَ بلوچستان ءِ حوالہ ءَ وش نیوز ءَ گوں خصوصی گپ کنان ءَ گوشت۔ میں بھائی آواران سے تربت آیا ہوں، تو آواران میں تو بڑے حالات خراب ہیں، سڑکیں بہت ٹوٹی ہوئی ہیں اور بہت پسماندہ علاقہ ہے۔ تربت شہر میں تو سڑکیں ٹھیک ہیں، لیکن ادھر میں نے دیکھا ہے کہ ادھر بجلی نہیں ہے، لوڈ شیڈنگ کا بڑا مسئلہ ہے، اور اس کے علاوہ یہاں پہ جو صحت کی سہولتیں ہیں وہ بھی کم ہیں۔ تو یہ جو بلوچستان کے جو جنوبی اضلاع ہیں، جس میں یہ تربت بھی آتا ہے، آواران بھی آتا ہے، اور بھی کچھ علاقے آتے ہیں، تو یہ کافی محروم علاقے ہیں۔ تو ادھر لوگوں کے مسائل حل کرنے کی ضرورت ہے۔ وزیر اعظم عمران خان نے کل کراچی میں 11 کھرب اور 13 ارب روپے کے پیکج کا اعلان کیا، بڑا اچھا کیا۔ اس علاقے میں کھربوں کی ضرورت نہیں ہے، کچھ ارب کی ضرورت ہے۔ کچھ ارب اگر ادھر بھی لگا دیں تو بڑے مسائل حل ہو جائیں۔ یوم دفاع ءِ حوالہ ءَ تربت ءَ ہم بازیں دیوان ءُ مراگش ٹائینگ بوتگ انت۔ کیمرہ ٹیم ءِ ہوریا سرفراز شاہ، وش نیوز، تربت۔ پہ گیشتر ءُ نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو ءُ لائک بکنت وش نیوز فیس بک پیج ءَ ءُ سبسکرائب بکنت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ ءُ بجنت گھنٹی ءِ بٹن ءَ۔ پہ گیشتر و نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو و لائک بکنت وش نیوز فیس بک پیج ءَ و سبسکرائب بکنت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ و بجنت گھنٹی ءِ بٹن ءَ۔